خصوصیات، سرکار دے فضائل، کمالات، مناقب دے اتے ہک کتاب لکھی ہے، اوندا ناں ہے الخصائص الکبریٰ۔ آپ نے اس کتاب دی جلد اول دے اندر ساݙے سائیں دے میلاد دا ذکر وی کیتا۔ ہاں، سبحان اللہ۔ نبی علیہ السلام دی ولادت، سرکار دی برتھ، پیدائش، ساݙے سائیں دا ڄمݨا، ول ڄمݨ والی رات دا حال، تے سائیں دے آوݨ کولوں پہلے رحمت دی برسات۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ انہیں ابو نعیم توں ہک حدیث پاک دا اخراج کیتے۔ عمرو ابن قتیبہ قائل ہن، آپ فرمیندن کہ لما حضرت ولادۃ آمنہ، کہ جݙݨ سیدہ طیبہ اماں اساݙی آمنہ پاک دے ساݙے سائیں کوں ڄماوݨ دا وقت قریب آئے۔ ساݙی اماں آمنہ دے ساݙے سائیں کوں جنم ݙیوݨ دا جئیں ویلے وقت قریب آئے، تاں امر اللہ الملائکہ، خود آپ خدا سݙوائے کائنات دے فرشتیں کوں۔ سبحان اللہ۔ امر اللہ، امر کیتا، آرڈر کیتا اللہ نے الملائکہ کوں بالحضور، حاضری دا، کہ کائنات دے کونے کونے وچ جتنے ہن فرشتے جتھ، او سارے حاضر تھیون یار دی بارگاہ۔ آمین۔ لم یبق ملک الا حضر۔ کائنات دا کوئی فرشتہ نہ ہا اینجھا جیڑھا یار کول پڄا نہ ہو۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ سارے فرشتے ساݙے سائیں دی آمد کولوں پہلے، رات اوہا ہے۔ ساݙے سائیں، کائنات ساری دے سائیں، نبیاں تے رسولاں دے وی سائیں، تے جنہیں دا ہے خدا سائیں۔ ہاں، سبحان اللہ۔ ساݙے سائیں ول جنہیں دا ہے خدا سائیں۔ او ساݙے سائیں دی آمد والی رات تے سائیں دے پڄݨ توں پہلے، اماں پاک دے پاک بطن تے پیٹ توں سائیں دے ٻاہروں آوݨ توں پہلے فرشتیاں کوں سݙ پائے ڳئے۔ اچھا۔ تے سارے فرشتے یار دے سݙ تے حاضر تھئے۔ کیا بات۔ جی بے نیاز حکم فرمایا، افتحوا ابواب السماء کلہا۔ ہاں، سبحان۔ فرشتیو، یار دی آمد توں پہلے پہلے کھول کھڑاؤ سارے در۔ افتحوا، کھول ݙیو تساں، ابواب السماء، آسماناں دے دروازے، کلہا، یکے دے یکے۔ ہاں، سبحان اللہ۔ یکے آسماناں دے یکے دروازے، یا آسماناں دے سارے دروازے، یا سارے آسماناں دے دروازے۔ علماء کرام ڄاݨدن، کلہا پڑھوں، کلہا پڑھوں، منصوب پڑھوں کہ مجرور پڑھوں، ایندا موقت ابواب کوں بݨاؤں کہ السماء کوں بݨاؤں، معنی آپ سݨ چکے وے۔ خدا حکم فرمائے جو سارے آسماناں دے در کھول لیو۔ ہاں، سبحان اللہ۔ اڳاں حدیث خاموش ہے کہ فتحت ابواب السماء، کہ دروازوں کو کھول دیا گیا۔ جملے اڳوں کائے نہیں، لیکن ساݙا ہے ایمان، ولا اتوں ہے موجود وچ ڳالھ قرآن، جو رب فرمیندے، لا یعصون اللہ ما امرہم، فرشتوں کو جو کہا جاتا ہے وہ نافرمانی نہیں کرتے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ فرشتوں کو جو کہا جاتا ہے وہی کرتے ہیں۔ لا یعصون اللہ، وہ عصیان نہیں کرتے، نافرمانی نہیں کرتے، ما، اس چیز کی جس کا آرڈر اللہ نے کر دیا۔ ہاں، سبحان اللہ۔ یعنی فرشتے یار دے فرمان کوں چکیندے کائے نہیں، جیویں او فرماوے خلاف کریندے کائے نہیں۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ یفعلون ما یؤمرون، فرشتے وہی کچھ کرتے ہیں جو انہیں کہا جاتا ہے۔ اور فرشتے او نوری مخلوق ہے جیڑھے کھاوݨ توں پاک ہے۔ ہاں، سبحان اللہ۔ پیوݨ توں، سمݨ توں، نیندر توں، غفلت توں، انہیں سارے رپھڑیں کولوں۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سمݨ وی ساݙے کھاتے۔ ہاں، سبحان اللہ۔ نیندر ہے، غفلت ہے، سستی ہے، بھلیکا، اے ساݙے کھاتے جے۔ فرشتے ہونی اے ذالیں توں، ٻالیں توں، نال کھاوݨ توں، نال پیوݨ تے پاوݨ توں اے پاک۔ او ہن ہر ویلے ذکر یار اچ موجود۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یفعلون ما یؤمرون، کرتے ہیں وہی جو ان کو آرڈر کیا جاتا ہے۔ تو جو آرڈر ہوتا ہے اس کی نافرمانی نہیں کرتے۔ ہاں۔ یعنی رب جے تک فرماوے نا، اوں ویلے تک تک میدان اچ آندے نہیں، رب فرما ݙیوے کم کیتے بغیر جاندے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ خدا فرمائے افتحوا، کھول ݙیو در آسماناں دے، کھل ڳئے ہوسن۔ بھاویں لفظ موجود کائے نہیں، پر ساݙا ایمان ہے جو موجود حاضر شاہد قرآن ہے، جو فرشتے کوں جو آکھے خدا کریندے۔ اور جتھاں اے آیت کھڑی ہے نا، ذرا او پوری آیت دا معنی وی سݨ گھنو۔ 28 سپارہ اور اوندا 19 رکوع، سورہ التحریم رکوع پہلا۔ آیت نمبر غالباً 6 ہے، قرآن آہدے یا ایھا الذین آمنوا، اے ایمان والے۔ ایمان والے کوں سݙ مارے کبریا، سݙ توں مراد فرمان، ندا، حرف ندا، ایمان والے، جی بے نیاز، فرمایا قوا انفسکم و اہلیکم نارا، اپݨے آپ کوں بچاؤ تے ٹٻر کوں ہٹاؤ دوزخ دی بھا کولوں۔ اپݨے آپ کوں وی بچاؤ، اپݨے ٹٻر تے فیملی کوں وی ہٹاؤ دوزخ دی بھا توں۔ وقودھا الناس والحجارۃ، سڑݨ تہاݙے تابع نہیں، اتھاں تاں پتھر ہی سڑدے پئے ہوسن۔ جیڑھی بھا وچ پتھر سڑن، توں چوکھا تکسیں، اپݨے آپ کوں ہٹا ونڄ تے ٹٻر کوں سائیڈ تے کر ونڄ۔ کون پیا فرمیندے؟ ہاں، سبحان اللہ۔ قرآن ہے نا، قوا انفسکم، وقیٰ یقی وقایۃ، الامر منہ قِ، قیا قو، ایمان والیو، بچا گھنو اپݨے آپ۔ اے بݨے جڑے بت تے جسم کوں دوزخ دی بھا کولوں بچاؤ، تے جنہاں کوں ڄمائے وے پلیندے پئے وے دوزخ دی بھا کولوں ہٹاؤ۔ علیھا ملائکۃ غلاظ شداد، کہ اس دوزخ پر مامور ہیں فرشتے ایسے جو بڑے سخت ہیں اور غلیظ ہیں، شداد ہیں۔ یعنی فرمایا دوزخ دے اتے مامور جیڑھے فرشتے ہن، نہ او کہیں تے ترس کریسن، نہ کہیں دے رواٹ کرلاٹ تے توجہ ݙیسن، جیویں یار فرمیندا تے گھیل کے بھکیندے آسن۔ لہذا اپݨے آپ کوں دوزخ دی بھا کولوں بچا گھنو۔ ہوں آیت اچ رب نے فرمایا، لا یعصون اللہ ما امرھم، رب جو آکھے او حکم چکیندے پئے، تے جو رب فرماوے کھنیندے۔ رب نے فرمائے ساݙے سائیں دی آمد توں پہلے، اے آیت درمیان اچ کانڈھا تھی ڳیا جو آپ ہی بچ ونڄو ٹٻر کوں وی۔ کتھوں؟ دوزخ دی بھا توں۔ ہݨ بھا دوزخ دی تاں پئی ہے ٻہوں جھکی، اپݨے آپ کوں کیویں بچاؤں تے ٹٻر کوں کیویں ہٹاؤں؟ مفسرین آہدن جتھوں ہٹ کے خدا اتھاؤں ہٹ ونڄ، بندے دا پترا، بھا کولوں بچ ڳئے۔ جتھوں رب ہٹ کے اتھوں ہٹ ونڄ، ایویں سمجھ دوزخ کولوں ہٹ ڳئے۔ تے جے اتھائیں ڳل ݙتے جو تو خدا ہٹ کے، سمجھو دوزخ اچ آ ڳئے۔ جتھوں رب ہٹ کے اتھوں ہٹ ونڄ، نصیبیں آلا ہی دوزخ کولوں بچ ڳئے۔ بہشت جݙݨ ملسی، چلو بھا اچ تاں نہ سڑسیں۔ اپݨے آپ کوں وی بچا، ٹٻر کوں ہٹا دوزخ دی بھا کولوں۔ ہݨ دوزخ توں بچاوݨ دا معنی برے کمیں کولوں اپݨے ٹٻر کوں بچا کے۔ برے کم آپ سارے ڄاݨدے وے، تشریح دی لوڑ ہی کوئی نہیں۔ اور بہشت جلݨے تاں اݙہیں آ جݙے یار دا سݙ ہے۔ ذات خدا، ذات غفار دا، پروردگار دا، نبی احمد مختار دا، جیݙے سݙا تے سݙ اے، اݙہیں آ سمجھو اݙہیں پیا ویندیں۔ بہشت آلے پاسے جتھوں ہنائیں ہٹ کے اتھوں ہٹ ونڄ، سمجھو دوزخ کولوں بچ ڳئے۔ اس آیت دے اندر کیا ہے فرشتے دے بارے کہ لا یعصون اللہ ما، میں آہدا اے وداں جو متݨ کوئی سر سڑیا۔ آکھے سئیں فرشتے کوں رب فرمایا دروازے کھلے تاں کائنا ہن، نہ بھئی جاڳا، فرشتے اوہو کم کرݨے جیڑھا اوں آکھݨے۔ تہاکوں نہیں آکھیا ایویں ڳالھیں کجھ ایویں اݙارݨے پوندن ہوا اچ۔ رب فرمائے فرشتیو در آسماناں دے کھول ݙیو۔ اگر روایت چپ ہے، پر ساݙا ایمان ہے، فرشتے منٹ لایا ہوسی۔ در آسماناں دے کھل ڳئے۔ ݙوجھا حکم تھیا، افتحوا ابواب الجنان، کھول ݙیو جنت دے دروازے۔ بہشت دے در ہی کھول کھڑاؤ۔ اے کیڑھی رات دی ڳالھ ہے؟ ساݙے سائیں ہوݨی دے آوݨ والی رات۔ آمد مصطفیٰ علیہ التحیۃ والثناء۔ اوں رات دی ڳالھ ہے کہ آسماناں دے دروازے کھل ڳئے اور بہشت دے دروازے وی کھل ڳئے۔ دوزخ دے در بند کر ݙیو، جہنم کوں تالے، دوزخ بند۔ اور چوتھا امر دا صیغہ نہیں ملیا، صیغہ ملے ماضی مجہول دا، جملہ خبریہ ملے، روایت وچ انشائیہ کائنی۔ اے علماء واسطے مطلب ہے چوتھا آرڈر اے صادر تھیا جو پکڑو شیطان کوں، جینکوں ڈھیر صدمہ تھیوݨے۔ جئیں ٻوکݨے، رووݨے تے کرلاٹ تے آہیں تے دھاڑیں مارݨے، ایکوں پکڑو۔ کلہا ایکوں نہ پکڑو، ٹٻر سودھا ٹنگو۔ کیا بات۔ غلت الشیاطین والمردہ۔ اے گرانڈیل دشمن انسان دا، ابلیس، عزازیل، شیطان، اے آپ ہی جکڑیج ڳئے، ٹٻر سودھا ٻدھیج ڳئے۔ غلت الشیاطین والمردہ۔ چلو ڄٹاکا معنی کراں، رب فرمائے گرو پکڑو نال چمچے چاہیے۔ کیا بات ہے۔ گرو، جی۔ اے گرو کوں چاؤ نال چمچے وی ٹنگو۔ اے ہمیشہ اے چمچے کم خراب کریندن۔ ہک بندے کوں آکھے کہ چمچے نہ رکھ، اوں آکھے واہ چمچ نال چس ہے۔ تے اڳوں پیا پکا حلوہ ہا تتا۔ تے حضرت نے چمچ چا کے سٹے تے ولا جݙے واچھاں سڑن، بھئی سٹے اس تلے، آکھے تے سچ آکھے۔ سبق ہے۔ واہ واہ۔ سمجھݨ والے سمجھدار صحیح۔ او آکھے کم اے چمچے خراب کیتے۔ ہاں، چمچے۔ جے ہتھ مریندا تے ݙوݙا ݙسیندا، ایݙے کرݨ کھلیندا۔ سنت وی ہے۔ جی، اے چمچے چپ چاپ جو کارروائی کر ݙکھائی ہے، آخر سنگھڑی ونڄ سڑائی ہے۔ ہݨ پتہ لڳے چمچے ایں تختے چیندن۔ اے ہݨ وی ݙیکھ، جس پیر دے مرید واہ واہ، او آستان واہ واہ ہے۔ اے ہمیشہ اے تلواں ٹٻر دے ڈھیر خوار کریندے۔ تحصیلدار وی تحصیلدار ہوسی، پر قانونگو کوں ٻال ڈھیر ہوندی۔ قانونگو وی ماشاءاللہ، پر پٹواری کوں پچ زیادہ پٹیندی۔ ایندے کوں زیادہ منشی کوں چھل ول پٹیندی۔ تھاݨیدار وی بلا شک تھاݨیدار، پر تفتیشی کوں دورے ڈھیر تھیندن۔ پیر ہوݨی ماشاءاللہ ہن، پر خلیفے ٹھکݨ ہوندن۔ مولوی اپݨے جا تے مولودی جن ہوندن۔ ایویں سمجھا ہے، اے ساری سرائیکی ڳالھ ہے۔ نعرہ تکبیر۔ اساں وݙکیاں کولوں سݨی ہوئی نہیں آہدے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ادھر باقی ادھر مچھے دا مسئلہ ہے۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافہ، نعرہ حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، منٹھار کی آمد، آقا کی آمد، داتا کی آمد، فاتح کی آمد، خاتم کی آمد، عاقب کی آمد، مصطفیٰ کی آمد، مجتبیٰ کی آمد، مرتضیٰ کی آمد، شاہد کی آمد، شہید کی آمد، بشیر کی آمد، نذیر کی آمد، مبشر کی آمد، احمد کی آمد، حامد کی آمد، محمود کی آمد، محمد کی آمد، مزمل کی آمد، مدثر کی آمد، یاسین کی آمد، طٰہٰ کی آمد، نبی الملاحم کی آمد، خاتم النبیین کی آمد، آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ یا رسول اللہ۔ مہربانی، اللہ رسول دے ناں تے پتہ لڳے جو بندے ٻیٹھے ہن۔ ہاں، سبحان اللہ۔ کہ سر چھٹ ویندے وے۔ جو سٹے کڑے ٻیٹھو۔ اچھا، خیر، میں آکھیا نا، اے ہمیشہ چمچے۔ جݙݨ وی ترسیں، اے چمچے تریسن۔ جݙݨ مݨکا ترٹو۔ اے سمجھے، اے ہنے دے سر درد۔ مولا مرتضیٰ شیر خدا اسد اللہ الغالب علی ابن ابی طالب کولوں پچھا کہیں ہے سئیں، دور ہا صدیق دا، بڑی چس آئی۔ فاروق اعظم دا دور حکومت ہا، بڑی چس آئی۔ عثمان غنی ہوݨی ہن، چس آئی۔ آپ جݙݨ دے آئے وے یکیاں جنگوں ہن، لڑایاں ہن۔ فرمایا بادشاہ او ہن، وزیر اساں ہاسے، تے ہݨ بادشاہ اساں ہیں، خیر نال ہیوے جو پئے۔ سیاݨے، سیاݨے۔ آپ فرمائے او ہن بادشاہ، او ہن امیر، اساں ہاسے وزیر، اساں ہاسے مشیر، ہݨ اساں جو بݨے ہیں بادشاہ، ول ٹکرے نہیں وے خیر نال۔ اصل ڈرائیور چنڳا رکھ، چمچہ یا ہووے نا، یا ہووے تے بندے دا۔ مطلب ہے، خیر، مطلب ہے، ڳالھ چلی کتھوں کہ شیطان کوں پکڑو، گرو کوں۔ چیلے ہی۔ چھپر بعد بھوئیں سنگڑے سارے چا گھنو۔ سئیں دی آمد والی رات گرو ہی پکڑیج ڳیا۔ چمچے نال ڈھکیج ڳئے۔ ول القیا، انہیں کوں فرشتے اوندھا الٹا تے پٹھا کر کے ونڄ سٹے سمندرے وچ، اوݙے ٻوکو۔ اچھا۔ مطلب انہیں کوں الٹا کر کے سٹیا ڳیا، فی لجۃ البحر الخضراء، سمندر دیاں موجاں، لہراں تے چھولیاں دے حوالے کر ݙتا ڳیا۔ اے ساری رات شیطان تے اوندے چیلے، سئیں دی آمد والی رات، اے شیطان تے اوندا ٹبر ساری رات آہیں تے دھاڑیں مریندا رہیے، باقی جڳ سارا یار دی آمد دے ترانے سݨیندا رہیے۔ اور اتھائیں شاعر نے قلم چاتی، اوں آکھے، جݙاں عرش دا واسی مکے آئے، رنگ لیسی آن پہاڑیں کوں۔ جݙاں عرش دا واسی مکے آئے، رنگ لیسی آن پہاڑیں کوں، وت خلقت رب دی سݨدی ہئی ابلیس پلید دے دھاڑیں کوں۔ ہاں۔ میلاد مناوݨ شرک نہیں، پٹ ݙیندے شرک دے پاڑیں کوں۔ مقبول ہے اینجھا ظفر عمل جیندا ملدے اجر کراڑیں کوں۔ سبحان اللہ۔ ساݙے اللہ دا میلاد کائنی، ساݙا اللہ میلاد توں پاک ہے۔ ہاں۔ میلاد دا معنی ہے ڄمݨا۔ تاں ساݙا رب ڄمݨ توں ہے پاک، تے ساݙے سئیں دا تھئے میلاد۔ ہاں۔ شرک کیݙو پڑھیندے مرنی۔ شرک مین برابری۔ شرک دا معنی ہوندے بھائی والی، پارٹنر شپ، مشارکت، حصے داری، یا کہیں کم وچ مشابہ ہووݨا۔ رب ہے ڄمݨ توں پاک، اوندا کائنی میلاد، تے ساݙے سئیں دا تھئے میلاد۔ برابری کیݙو؟ جیڑھا رب دا منے میلاد، او ہے کافر۔ جیڑھا ساݙے نبی دا میلاد نہ منے، او وی کافر۔ بے شک۔ اے او ݙانگ ہے جیڑھی سیندھ والی ماری ہے۔ بے شک۔ سیندھ والی۔ بے شک۔ اپݨے تے ٹھرݨ والے تہاکوں کجھ نہیں۔ بے شک۔ اے ہوندے نہیں بھرلے اینڈ پرلے۔ ہاں۔ جیڑھا رب دا منے ڄمݨا، او کافر۔ جیڑھا اے آکھے جو رب ڄائے تے ڄمے، جیندا عقیدہ ہے، او کافر ہے۔ اوئے۔ تے جیڑھا ساݙے سئیں دا ڄمݨا نہیں منیندا، او وی کافر۔ کافر۔ ڳالھ بالکل اتنی مطلب ہے فرق آلی ہے۔ رب ڄمݨ توں پاک، او ڄماوݨ توں پاک۔ کیا بات۔ اوندی نہ ذال ہے، نہ اوندیاں دھیریں ہن، نہ اوندے پتر ہن، نہ بھرا ہن، نہ ابا ہے، نہ ݙاݙی، نہ ݙاݙا، نہ نانی، نہ نانا۔ تے ساݙے سئیں دا ابا عبداللہ ہے۔ ہاں، سبحان اللہ۔ ساݙے سئیں دی ماں آمنہ ہے۔ ساݙے سئیں دا ݙاݙا عبدال۔ تے ساݙے سئیں دی ذال کیا، ذالیں ہن۔ ساݙے سئیں دیاں ذالیں، نبی دیاں ساریاں ذالیں، ول ساݙا ہے نہیں میری۔ قرآن آہدے، وازواجہ امہاتہم۔ 21 سپارہ اور اوندا 17واں رکوع، سورہ الاحزاب، رکوع پہلا، آیت نمبر 6۔ قرآن آہدے، جس عورت دا اساں نبی نال نکاح کرا چھوڑے، نبی دی ہر ذال کوں اساں ایمان والے دی ماں بݨا چھوڑے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ میں قرآن دے تے کوں چا کے میں آکھاں، واسطہ ہی قرآن دا نبی دی گھر والی ماں ہے۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ ماں کوں نہ پُݨی نہ تاں قبر کوئی بھا ہے۔ بھاویں تاریخ جتنی چیتا رلاوے، پر ماں کوں نہ بھونکی، ماں ماں ہے۔ ہاں، سبحان اللہ۔ کیا بات۔ اگر صاحب نبی دی گھر والی، ہر گھر والی ساݙی ماں ہے۔ بھاویں ساݙی اماں خدیجۃ الکبریٰ ہے، ساݙی ماں ہے۔ سبحان اللہ۔ حسنین دی نانی فاطمۃ الزہرا دی اماں، نبی پاک دی وݙی گھر والی ساݙی وݙی ماں۔ ہاں، سبحان اللہ۔ ساݙی اماں خدیجۃ الکبریٰ، نبی دی ذال ساݙی ماں۔ نبی پاک دی گھر والی سیدہ زینب بنت جحش ساݙی ماں۔ ہاں۔ زینب بنت خزیمہ نبی دی گھر والی ساݙی ماں۔ نبی پاک دی گھر والی ساݙی اماں میمونہ۔ نبی دی گھر والی ساݙی ماں جویریہ۔ نبی دی گھر والی ساݙی ماں ماریہ قبطیہ۔ نبی دی گھر والی ساݙی ماں ام حبیبہ۔ نبی علیہ السلام دی گھر والی ساݙی ماں ام سلمہ۔ نبی پاک دی گھر والی ساݙی ماں حفصہ۔ نبی پاک علیہ السلام دی گھر والی ساݙی ماں عائشہ۔ واہ واہ، واہ واہ۔ عائشہ۔ واہ واہ۔ الا چا ماء جیوی۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ کیا بات۔ سمجھیے، حضور دے گھر والے، قرآن ہے تے تہاݙا میری ہے۔ تے جیڑھا ہیں اماں دا دشمن ہے، ہائے ہائے۔ اے بھی دا جئیں ڄمائے۔ تے اٹھ چار ٻالیں دی ماء، جیڑھا ایکوں بھونکے اوندی قبر کوں بھا، تے جیڑھا اربیں مسلمان دی ماء کوں بھونکے، اوندا اتھاں لاتھے کیا؟ پر کون سمجھاوے اوکوں جیندا عقیدہ سوا۔ کݙاہیں نہ بھلسی جیڑھا ہے با حیا، او سمجھدے ماء ماء رحمت خدا۔ میں ڳالھ عرض کیتی کہ ساݙے سئیں دا میلاد ہے تے رب پاک دا میلاد نہیں۔ برابری کتھوں؟ ہݨ ݙیکھو، رب دے اتے موت کائنی، ساݙے اتے ہے، برابری ہے؟ نہیں۔ ایویں سمجھا۔ اساں کل نہ ہاسے، کل ول نہ ہوسوں، ایویں اڄ ہے۔ مطلب ہے چار ݙیہاڑاں کل نہ ہاسے، کل وت نہ ہوسوں۔ لیکن ساݙا خدا ہا وی سہی، ہے وی سہی۔ ہا سہی، سہی۔ او موت توں، سمݨ توں، نندر توں پاک، اوندے تے فنا کائنی۔ او ہا وی سہی، ہے وی سہی، راہسی۔ سہی۔ بھلا برابری ہے؟ اساݙے اتے ہے موت اور فنا، رب کوں ہے ہمیشہ بقا۔ ہݨ ڄمائی ماء تے جوڑ جوڑ کے ݙکھا۔ اتھاں جوڑ نہیں جڑدا تے اوݙے کیݙوں جوڑے؟ ہاں، سبحان اللہ۔ رب میلاد توں پاک ہے تے ساݙے سئیں دا میلاد ہے۔ ہاں۔ اللہ تعالیٰ ڄمیا نہیں، نہ او کہیں دا محتاج ہو، آپ ہا، آپ ہے، آپ۔ ہاں۔ نبی سائیں فرمائے، رب دی ذات دے بارے زیادہ ٹٻیاں نہ ماریا کر، اچھا۔ جو شیطان تیکوں پھسیسی، آکھسی، ہاں، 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 ہاں۔ توں کائنا ہاویں، ول آئیں، تیکوں پیو ڄمائے، تیکوں ماء ڄمائے، ول ہنائیں کوں تیݙے ݙاݙے ڄمائے، ول ہنائیں کوں تیݙے پرݙاݙے۔ فرمایا، خیال کریں میں شیطان، خیال ݙیسا تے رب تک ونڄ کھڑیسا۔ پچھے آکھسی، اے ݙسا جو اوکوں کئیں ڄمائے؟ حضور فرمایا، جیلے اتھائیں ونڄے کلمہ پڑھ کے ہٹ ونڄیں، اڳلی سوچ نہ سوچیں جو خدا ڄمݨ ڄماوݨ توں پاک ہے۔ ہاں، سبحان اللہ۔ کیا بات۔ میلاد ہے ساݙے سئیں دا۔ میں ایں آکھاں، نبی دا میلاد تے جتھ رہ ڳیا، اے اساں ہی میلاد آلے ہیں۔ ہاں، سبحان اللہ۔ میلاد منی ڄمݨا، اگرچہ مٹھے ماڑے کتھ اساں، کتھ سارے یار دے قدمیں دی خاک۔ ہاں۔ اساں ہک لغوی معنی ݙیہدے پئے ہیں، ڄمے اساں وی ہیں۔ اساݙا ڄمݨا تھئے، ساݙے رب دا ڄمݨا اے تھیا۔ اے مطلب اے شرک اتھاں نہیں آندا، ہتھوں میلاد تے شرک دی نفی کریندے۔ جی۔ اچھا۔ میلاد منا کے اساں سئیں دا ݙسینے ہیں جو رب ورگا نہیں تے نہ رب دا شریک ہے، بلکہ رب دا حبیب ہے۔ اچھا، سئیں دی آمد والی رات دیاں چند باتاں۔ شیطان پکڑیج ڳیا، ٹبر سودھا ڈھکیج ڳیا۔ ساری رات الٹا تے اوندھا تے موندھا سمندر دے لہریں تے چھولیاں تے موجیں دے اندر غوطے کھاندا رہیے، ڈبکیاں تے ٹٻیاں مریندا رہیے۔ ہاں۔ ہو سڳدے کوئی آکھے، میاں، اتھائیں کہیں کوں ٻدھ ردھ کے سٹو، اتھائیں کھالے تے کسی وچ، 1.5 منٹ بعد ایہو مویا لاتھا ہوندے۔ تے ساری رات ٹٻیاں مار کے سویرے ولا نکل آئے۔ مویا ہی نہیں، ولا ٹٻی ݙیوݨ دا فائدہ۔ اے سمجھا؟ اعتراض ہے یا کوئی نہ؟ ہو سڳدے کوئی آکھے، مولوی، او تہاݙا اپݨا سنی مولوی چپ کر ڳئے وے، جے شیطان کوں ساری رات فرشتے ݙیوݨا گھڑ تے ولا مویا نہیں۔ یہ قرآن آہدے، انک من المنظرین، کہ شیطان کو قیامت تک زندگی مل چکی ہے، اس کو موت نہیں آئے گی۔ اچھا۔ یہ تیرے ساݙے کرم واسطے لعنتی جیندا ودے۔ ہاں۔ مطلب، اے ساکوں تہاکوں پھساوݨ دی خاطر کوں زندگی ملی ہے۔ پہلے اوہ ہا میسا، اے پہلے رب کوں آکھے، انظرنی الی یوم یبعثون۔ اچھا۔ چلو، میرے کولوں بہشت گھدی، جنت گھدی، آسماناں کولوں تلے بھیجی، میری کیتی کرتی ساری ڳئی۔ چلو، مردود بݨائی، ہݨ ہیں جہان اچ رہوݨ تاں ݙے۔ اچھا۔ جو کئی عرصہ تیری عبادت کیتی، ہم بیت المعمور دا خطیب تے امام اور فرشتیں دا استاد ہے، ہئی پراݨا۔ اچھا۔ لیکن ماریا ڳئے ہک میں کنوں۔ یہ میں مڑ کے ہی بݨدی ہے۔ یہ حافظیں کولوں پچھو۔ مطلب یہ ہے کہ قرآن دے اندر لفظ انا نہیں سے پڑھدے، آنا۔ نون کوں نہیں سے چھکیندے، جو کتھے ساݙے اندر نہ وڑ آوے۔ وما انا من المشرکین، وما انا، حالانکہ نون دے اڳوں الف ہے۔ ایکوں وما، میم کوں چھکے سے الف بݨے۔ ݙو زبریں دی مقدار چھکو تے الف اپݨے آپ آ ویندے۔ لیکن آنا، انا نہیں سے پڑھدے، آنا۔ اچھا۔ مطلب ایک لفظ قرآن ہے، انا۔ اے ٻولیا ہا سب توں پہلے شیطان، جو جیندا معنی بݨدے میں، ہیں میں کولوں ماریا ڳئے۔ کݙاہیں اے نہ آکھیں میں۔ ہک بزرگ ہا، اوں اعلان کیتا ہا جو زندگی ساری میں انا نہ آکھساں، یعنی میں نہ آکھساں۔ ول سیاݨا سمجھدار ہک بندہ، اوں آکھے میں پھسا کے رہساں۔ او مختلف وار کریندا ہا، وارداتاں، لیکن پہلا میں نہ آہدا۔ سمجھی ڳالھ ہے کونے؟ ہک وار او آ کے سئیں ہوݨی اوں کلاس ٻیٹھے پڑھیندن۔ سئیں اے ݙسو ہا، آدم سئیں دے اڳوں اکڑیج ڳیا شیطان تے کیا آکھیسی؟ لفظ۔ لفظ ݙسو۔ جی۔ انہیں فرمایا، ایویں کر، نماز پڑھا کے نا، تکبیر the time ہے، ولا پچھیں۔ بندے پئین سئیں، رب دی مخلوق ہے۔ ہݨ چونکہ لفظ ݙسݨا ہا جو آدم سئیں دے اڳوں اکڑیج ڳیا شیطان، تے رب پچھا، سجدہ کیوں نہیں کیتا؟ اوں آکھیا، میں کراں سجدہ مٹی کوں، میں ہاں بھا توں۔ اوں ٻولیا ہا میں۔ اوں آکھیا جی شیطان کیڑھا لفظ ٻولیا ہا؟ ہݨ علم چھپاوݨا وی جائز کائنا ہا تے میں الاوݨ کوئی چنڳا نہ سمجھدا۔ اوں آکھیا نماز گھنا پڑھا، ول الاویں، ول جواب ݙیساں۔ جݙے تکبیر تھئی ہے، نماز پڑھی ہے، جݙے نماز مکی ہے، اوں آکھیا کتھ ہے مسافر؟ جی۔ او پندھیڑو راہگیر پردیسی جیڑھا سوال ودا پچھدے، کون ہے؟ اوں آکھے جی میں۔ او ایہو تے آوے۔ ملݨ والے ہی ملدے رہندے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ واہ، واہ، واہ۔ اوں آکھے ایہو لفظ تاں ہوں والا ہے۔ اوں آکھے بھن گھتے۔ ککھ نہیں رکھیا جو ایں مطلب ہے پوکے چ ماری ہے۔ اوں آکھے توں آیا جو ہیں نیت نال آویں۔ تیں کیا کہ یاریں کوں ہراویساں۔ لوگ ہوندن سیاݨے سمجھدار۔ اور ہک بندہ ہئی بڑا ادیب، مطلب ہے کہ سئیں آپ پیر سیال، شمس الدین پیر سیال سئیں سرکار نماز پڑھی، ہک سید بادشاہ دے پچھوں کجھ بندے ڳالھ ہی سمجھا ویندن تے نال اپݨا حصہ ہی رلا ویندن، پر مخلوق کوں ہدایت دی ڳالھ ݙسا ویندن۔ سید بادشاہ نماز پڑھائی تے وچ قرأت دی غلطی تھئی۔ مطلب لفظ پڑھیوس اینجھا جو جتھاں معنی نہ بݨدا۔ مطلب ہے جو اوں لفظ کوں پڑھݨ نال اعرابی غلطی، او لفظی غلطی، معنوی غلطی تھئی ہے، نماز بھنیج ڳئی ہے۔ سئیں ہوݨی ترجمہ ڄاݨدے ہن جو نماز تاں چٹ تھئی ہے۔ ہݨ سید کوں کیویں آکھاں جو کائنی تھئی؟ کیا بات ہے۔ نعرۂ تکبیر۔ ہݨ مطلب ہے بندہ بڑا ادب والے لوگ ہوندن پئے۔ ہݨ اوں نے سئیں سوچیا بھئی اگر نمی آہدا تے انہیں دی کائنی تھئی، نماز میݙی وی ڳئی، پوری قوم دی ڳئی۔ اگر آہدا سئیں نماز غلط پڑھائی ہئی، تاکہ تھئیں بے ادبی نہ تھیوے۔ سئیں ہوݨی ول کڈھن 10، 20 روپے جیب وچوں، سیدا چس آئی ہے، ولا نے پڑھیندا۔ اوں آکھے بادشاہ پیر سیال سمجھ ڳیا غلطی تھئی ہے، اوں آکھے جرات نہ تھیندی ہے۔ سمجھ ڳیا۔ سمجھ ڳالھ ہے نا، کجھ لوگ ہوندن سیاݨے سمجھدار، ڳالھ ہی ݙسا کے اور اپݨے دڳا ہی بچا کے۔ او جیویں آہدن مطلب ہے کہ سوٹی وی بچ پئی تے۔ خیر مطلب ہے کہ انا کوں اساں انا نسے پڑھدے، آنا۔ حالانکہ نوری لفظ ہے قرآن دا، لیکن تمام مسلک دے لوگ، دیوبندی کیا، اہل حدیث کیا، سنی کیا، یا کوئی ٻئے مسلک دے، اوہ پڑھدے تے گھٹ ہن۔ مطلب اے او انا نہیں پڑھدے، آنا، تاکہ اینکوں چھکو نہ، کتھائیں میں آلی دھار اندر نہ آ ونڄے۔ مطلب اے شیطان پہلے تھیا مردود، اتوں آیا تلے مرجوم رجیم بݨ کے، پچھے رب کوں آہدے، مطلب مردود تے میں شیطان اپݨا آکھے جینجھا تھیا، چلو میرے کول بہشت ڳئی، سارا کجھ کیتے، میں قیامت تک رہوݨ تاں ݙے۔ رب نے فرمایا، انک من المنظرین۔ توں قیامت تک ودا رہے۔ الی یوم یبعثون، ان لوگوں کے قبروں سے اٹھنے کے دن تک تجھے مہلت۔ جب تک خلق قبریں کولوں ٻاہروں نہ ہوسی، تیکوں موت دا پیالہ نسے پلیندے، ودا رہے۔ ہݨ پہلے زندگی کھڑے فتوا، پچھے رب کوں آہدے، لئن اخرتنی الی یوم القیامۃ لأحتنکن ذریتہ، جیڑھے آدم کوں بہشت ݙتی ہئی، تے ایکوں جنت دا مہمان کیتے، شیطان آکھے اپݨا، اگر میں جیندا ریہم تاں ہیندی نسل کوں گناہاں دی چکی اچ پیہ کے رکھ ݙیساں۔ ہائے ہائے۔ بڑا تکڑا تھیا ڳیا۔ ہائے ہائے۔ میسے ہی میسے ہو۔ میسے ہی ہوندے۔ ہائے ہائے ہائے۔ ہتھ ݙکھائے۔ جیلے مطلب ہووے جے مݨ مݨ۔ مطلب اے کہ اصل پتہ لڳدے جو ہݨ پیر جھول کے پیندن، جیلے کم تھی ڳیا پچھے ولا اوں ولے آئے۔ پہلے زندگی ودھوائیس، ولا ݙتیس دھمکی، لئن أخرتني إلى يوم القيامة، اگر تو نے مجھے قیامت تک زندہ رکھا تو لأحتنكن ذريته، اے آدم، اولاد آدم کو گناہوں کی چکی میں پیس کے رکھ دوں گا۔ اے کیا آکھے؟ شیطان۔ پچھے رب ݙتے ایکوں جواب، فرمایا، إن عبادي ليس لك عليهم سلطان۔ فرمایا، بے شک جیکوں اساں اپݨا بݨیسوں، تیݙے ہتھے چڑھݨ نہ ݙیسوں۔ دل مار تو۔ کیا بات۔ یا جیڑھے ساݙے نال یاری لیسن، تیݙا راہ نہ تکیسن، ول ساݙے ہی بݨ کے رہسن۔ لفظی معنی اے ہے کہ بے شک جو میرے خاص بندے ہیں، ان پر تیری سلطنت شاہی نہیں چلتی۔ إنما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون۔ قرآن اچ رب نے فرمایا، شیطانا، تیݙے ڄال اچ او پھسن جیڑھے ساݙے دین کوں کنڈ کرن۔ تے جیڑھا مشرک تے کافر ہوسن، او تیݙے کھاتے وچ، موحد تے مومن ساݙی رحمت دے کھاتے وچ۔ ول شیطان آکھے، میں انہاں کوں ورغلا تے ویساں، کفر تے کرویساں۔ پچھے رب نے فرمایا، لأملأن جهنم من الجنة والناس أجمعين۔ بہشت بݨائی ہم، او کوئی بھریساں، دوزخی آپ جوڑیم، ای کوئی ݙٹیساں، تو ڳول آئی ݙے چا سٹیساں۔ اوہی میݙا بݨیا ہویا ہے مکان، اوہی ساݙی بݨائی ہوئی ہے۔ رب دی رحمت کوں کوئی عار کائنی، رب دی رحمت کوں کوئی عار۔ او اوݙے پاوے تائیں مکان، ایݙے سٹے تائیں جہان ہے۔ پر اساں ݙردے ہیں جو ساکوں ایݙو کولوں بچاوے تے اݙائیں۔ خیر، ساݙے سئیں دی آمد والی رات شیطان پکڑیا ڳیا۔ اہیں دھاڑیں مویا نہیں، اور ہی مرݨا ہی۔ ݙسیندن جو شیطان ترائے ڳالھیں منوائی ودے۔ جئیں ویلے تے جتھ پڄے، اے پڄ ویندے۔ منظوری اوں ݙتی ہے۔ جیندے روپ تے شکل اچ آوے، سوا ساݙے سئیں دے روپ دے۔ اے سمجھے، إن الشيطان لا يتمثل بي۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، شیطان تہاکوں خواب اچ ہر کہیں دے روپ اچ ٹکرسی، پر ساݙا ویس نہیں پا سڳدا۔ نہیں سمجھا؟ لفظی معنی ہے کہ بے شک شیطان خواب اچ ہی میں محمد ورگا نہیں تھی سڳدا۔ اے پتہ نہیں کیڑھا ہے گرو جیڑھا آہدے میں اوں جیہاں۔ پڑھیندے مرنی، جیڑھا وݙا کٹیل ہے، او تاں ݙر ڳئے۔ جیڑھا وݙی بلا ہے، او ساݙے سئیں دا خواب اچ مثل نہیں بݨے۔ ہک اے جتھ ویسی پہنچ ویسی، جیندے روپ اچ اوسی آ سڳسی، ٻیا ایں قیامت تک مرݨا کائنی۔ شیطان اے ٹٻیاں کھاسی، مطلب اے کہ ٻوکدا رہسی، وت ولا ٹھیک تھی، ولا ولا۔ شیطان آہیں تے دھاڑیں مریندا رہیے، جڳ سارا یار دی آمد دے ترانے۔ اور سئیں دی آمد والی رات ٻیا حکم کیا صادر تھیا؟ ألبست الشمس يومئذ نورا عظيما۔ لفظی معنی ہے کہ اس دن ابھرنے والے سورج کو نور عظیم کا لباس پہنا دیا گیا۔ یعنی رب دا حکم تھیا جو سورج تے سجھ کوں آکھو کل ابھرے، دھپ نہ ونڈے، تپش تے حرارت تے گرمی نہ ورتاوے، نور ورتاوے۔ اور أقيم على رأسها سبعون ألف حورة، 70,000 حوریں کوں آسمان دنیا تے کھڑایا ڳئے، ينتظرن، تساں تکو آمنہ دے گھر کوں۔ 70,000 حوراں آسمان دنیا تے کھڑیاں، ساݙے سئیں دی اماں دا دروازہ تکدیاں رہیاں۔ تے جب آئے ساݙے سئیں، ترانے شروع تھئے۔ اور نبی علیہ السلام دی پاک ذات دے بارے ہے کہ لما ولد النبي امتلأت الدنيا كلها نورا۔ سئیں آئے ہن جݙݨ، جہان سارا نور تھیا۔ دنیا ساری وچ روشنی تے اجالے تے سوجھلے ہن۔ اور قد أذن الله تلك السنة لنساء الدنيا أن يحملن ذكورا۔ اعلان فرمایا خدا کہ پورا سال جتنا عورتیں کوں ٻال ڄمسن، ݙیسوں یکیں کوں پتر۔ اے سمجھا، اے سݨدے ٻیٹھے ہیں سئیں دے ذکر یا آمد میلاد دیاں باتاں، سئیں دی آمد دیاں۔ ألا تبقى شجر، کہ جتنے درخت ہن کائنات، اے یکے ساوے تھی آون۔ ہرے بھرے، ہریالی آلے، خوشحالی آلے۔ اور درختیں دے اتے اے میوے تے پھل وی موجود ہون۔ ہو سڳدے کوئی آکھے مولوی آئے کتھاں رہ ڳئی الخصائص الکبریٰ؟ ہوئے کتابیں پڑھݨ والے تاں بل جلدی جلدی پہنچ ویسن، نہیں عام بندہ آکھے، یار ساکوں کوئی موٹی موٹی کتاب دا حوالہ ݙے جتھاں اے نور دی ڳالھ ہووے۔ میں کہا ول مشکوٰۃ المصابیح جلد ثانی اٹھا صفحہ 513 تے آ۔ نبی علیہ السلام فرمائے، رؤیا امی التی رأت حین وضعتنی وقد خرج لها نور اضاء لها منه قصور الشام۔ نبی صاحب فرمائے، جݙݨ میں مصطفیٰ کوں میݙی اماں جنم ݙتا ہا، ساݙے آوݨ نال کوئی نور آیا ہا۔ ساݙے آوݨ نال کوئی نور آیا ہا، قد خرج لها نور۔ فرمایا، آیا تھا نور، خروج تھا نور کا، ایجھا نور کہ اضاء لها منه قصور الشام۔ نبی صاحب فرمائے، میݙی اماں ہوݨی ہن تے اپݨے گھر مکے وچ، پر اتھاؤں ٻہہ کے ملک شام دیاں وستیاں ٻلدیاں ٻیٹھی ݙیہدی ہے۔ ہݨ مار کے کو مرچے تے مرچا لڳ ویندے۔ نہیں سمجھا؟ مطلب اے مرچاں لڳے نا، اے چھوٹیاں۔ ہاں، بے شک۔ اے کوئی پراݨا ناں کیا ہے، لیٹ ہے، ہݨ نواں لفظ آ ڳئی پئے۔ اساں پہلے چچ وچ کوئی مرچاں۔ مرچاں، جی ہاں۔ اے مطلب جڑی لا کر دین۔ اتھاں ہی مخلوق رس پوندی سی، اے کیوں لڳیا؟ مرچاں۔ بجلی ساݙی ہے، پیسے ساݙے، تیݙے نصیب ہے سڑݨ ہے۔ واہ۔ آہدے سی اے جھنڈیاں، نبی پاک سئیں دی اماں فرمیندن، رأیت ثلاثۃ اعلام۔ جی، تن جھنڈے۔ علما فی المشرق، و علما فی المغرب، و علما علی ظہر الکعبہ۔ کعبہ۔ نبی پاک دی اماں پاک فرمیندن جو جݙݨ سئیں آئے، اچھا۔ میں آمنہ اکھیں نال ݙٹھن، پر او ترے جھنڈے لتھے۔ ہاں۔ ہک ہئی پوادھ اچ، ٻیا ہئی پچادھ اچ، تریجھا کعبے دی کنڈ تے۔ پر میں آمنہ او پچادھی جھنڈا وی ݙٹھے، پوادھی، ݙلھا ݙبھا کیا دے۔ جی، جی، ٹھیک ہے۔ مشرق مغرب والے جھنڈے۔ فرمایا، ہݨ آپ ݙسو، جھنڈا لڳے مشرق اچ، تاں پاک رسول دی اماں ݙیکھے مغرب اچ، اے جھنڈا یا جھنڈاݨ ہا؟ اے سمجھا جو اتنی وݙا جھنڈا جو اتنی دور تک نظر آئے۔ اݙے جھنڈے لڳے، جھنڈے چل ڳئے تے جھنڈیاں ہی۔ ہݨ قیامت تک، اے پتے دی ڳالھ، قیامت تک ساݙے نبی دا میلاد ولا ولا نہ ہوسی، میلاد دا ذکر ولا ولا ہوسی۔ بے شک جی، ذکر ولا۔ ذکر۔ قیامت تک ساݙے سئیں دا ولا ڄمݨا نہ تھیسی، ڄمݨا ہکو بے مثال۔ بے شک۔ لیکن قیامت تک سئیں ولا ولا نہ ڄمسن۔ ڄمن سرکار ہک دفعہ، او ہکو ڄمݨا ایݙا بے مثال آ جو قیامت تک ذکر میلاد چلدا رہسی۔ اے ہݨ ایں ٹائم خادم حسین صاحب انہاں دے اہل خانہ آہدے تاں ہے جو میلاد رسول، اصل چاہی ذکر میلاد رسول۔ اے ہک لفظ آپ پھسایا کر، ذکر، مسئلہ ہی حل ہے۔ سبحان اللہ۔ اے جتنا تساں آئے ٻیٹھے وے، مطلب اے تہاکوں اے محفل مکدی جا تے کہیں سپیکر تے آ تے کانڈھا ݙتے مارکا، جیویں اڄ اتھاں کٹھے وے، کل ساݙے کولوں کھرل عظیم پرلے پاسوں آوا ہے۔ تے یاریں سارے کوں کڑھائی کھویساں، اساں کہ کل دا جنج اوں گزردے آیوسے۔ محبت ہے جی۔ لفظ کڑھائی ہے۔ اللہ۔ لفظ کیا ٻولے پرلے، تہاکوں کھویساں کڑھائی تے کل میݙے کولوں آوا ہے۔ اساں یکے اوندے کولوں پہنچ ڳئے ہیں۔ جی۔ ہݨ جیڑھے ٹائم آئے کڑھائی دا، اوں تغاریاں خالی اڳوں ولا سٹے۔ اے کڑھائی مین تغاری ہے، پھڈی ہڈی۔ جی۔ اے دھگڑی تغاری کوں مارکا کڑھائی آہدن۔ ہݨ اوں آکھے کڑھائی گوشت، گوشت کہیں سے آکھیا، اوں آکھے کڑھائی ہوسی، اساں آکھے کڑھائی ہوسی، او اڳوں واقعی کڑھائی ہے۔ خالی۔ کیا لاتھے؟ خالی۔ تغاری وچ نہ پھکوݨے نہ ٹھکوݨے۔ واہ۔ اے وس سرائیکی لفظ دے لمے پاسے دا کیا یاد کرے۔ واہ، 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 واہ۔ پھکوݨ سمجھدے ہیں؟ جی۔ نہ چاول، ٹھکوݨ۔ نہ چاول، نہ سالن۔ نہ چاول، نہ سالن، کجھ وی کوئی نہیں۔ اساں کہ یار مہربانی فرما، کجھ تغاری وچ رکھوا۔ ایندے اندر تاں کجھ کوئی نہیں۔ کڑھائی، اوں آکھے چاؤ قسم، میں کڑھائی گوشت دی ڳالھ کیتی ہے، میں کڑھائی آکھے، آئی لاتی۔ آئی لاتی، ہاں۔ میں بھن گھتے ہی۔ میں تہاکوں آکھے یار، اے چاچے خادم دا جلسہ بھگتا، او پچھے آؤ، ٻدھ تے یار کوں بوتل پلاواں۔ اساں کہ انتظار کر، کھٹڑے وچھا۔ اساں ونڄ دھرنا ݙتو، خالی بوتلاں دٻی آئے۔ وچ کشا ہی کائنی۔ اوئے مرے وچ، اوں آکھے چاؤ قسم، وچ والی ڳالھ آئی۔ اے ہݨ ݙسا، اوں بوتل آکھے، تیں او ڈرنکنگ واٹر سمجھے۔ کیویں گلے دٻی ہم۔ اور اوں کڑھائی آکھے، تیں مٹن یا بیف یا چکن سمجھے، ݙسا اڳلیاں ڳالھیں کائیں سمجھائن، ایں کوپلی۔ جی۔ مطلب ہک بوتل کولوں پاݨی آپ سمجھے، کڑھائی کولوں گوشت خود سمجھے، ساݙے میلاد مصطفیٰ توں ذکر وی آپ دا سمجھے۔ سبحان اللہ۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ موٹے موٹے پنج ست مسئلے سماعت فرماؤ۔ پہلا مسئلہ، اور ایہو جیہاں جواب سوچ کے ݙیوائے، اگر پتہ ہے تاں۔ آپ دے گھر، میݙے گھر، کہیں مسلمان دے گھر۔ سبحان اللہ۔ چار دھیاں جوان، چار پتر جوان، فرضیں دی ڳنڈھڑی ہے سر تے۔ اݙوں حج فرض ہے۔ پہلے حج تے جاوے یا پہلے دھیاں پتر پرناوے؟ کھل کے جواب ݙے۔ پہلے دھیاں، یعنی اے